ولائی مہربانی کرو سلوات دی وارث سمانت اور عبادت قبول فرمائے مومنین دا ریا دا کریم نہیں پڑھی میں حقیقت دے چاند بس بانی مجلس دا خط و خرجات نظر تو نظر نیاز وارث سمانا اپنے دربار قبول فرمائے تو میں کنو مند نہیں بارے وطن ہے ہر لحاظ اس مجلس دا بانی ہے مجلس اتنی پڑھنی ہے جو میری حاضری ہو گئی میرے بچے کی تکلیف ہے سارے عدد دعا مانگو مولا ذکر و صدقہ و حسین کی کام تو مجلس اتنی پڑھنی ہے جو حاضری ہو گئی میں اگر نہ ہوا تو نہ راستی ہوئے نہ مولاوں کو کسی اتنے تو مجلس اتنی جو حاضری ہو گئی دعا ہے جناب اجازت دریائے فرات کے مشرقی کنارے تے ایک مقام ہے جو نام ہے سفین سفین دا جنگ بہت بڑا جنگ ہے کمرسا میں جنگی 300 لڑائی تھئی ہے علی تمامی درمیانی چھ جنگے مانی نال 300,000 دی فوجے پر بید علی نال صرف 90,000 ہے سمجھانی بھی ہی میرے گزار ماوی نال بسم اللہ ماوی نال 300,000 دی فوجے پر بید علی نال صرف 90,000 ہے 90,000 دا نام سن کے گھبرانا ہو جے 90,000 اچ عام بندے نہیں مالے کچھ تر جیسے بہادری علی دا نام ہے مالک اشتر دنا چاہونا سوک ہے بہت بڑا بہادر ہے ایڈا بہادر ہے جن تو کئی مقام تھے شیعہ دے پہلے امام نے ناز کی تھے وطن اللہ حد تم اکن گئی جن تو علی جہاں بہادر ناز کرے حد تم اکن گئی سے ایک تغالبان لکھائے میں جب ہوئی ایتھائی جنگ سفین دے موقع تھے جدہ مامی خط لکھانا تو لپیر علی دو یہاں علی میرے خلاف جنگوں نہ کر وگر نہ یاد رکھ میں کہتے اتنے دشمن بڑھائیں جتنے جاتی بوری سرمید دھڑے آنن یا علی تیرے ان تو قربان علی خط پڑھ کے مسکرا پیا جواب لکھا ماغیہ میں منہ نہ تو بہت بڑا چلا کے واقعی تا میرے اتنے دشمن بڑھائیں جتنے جاتی بوری سرمید دھڑے آنن مگر انہوں نے ناز نہ کریں علی ایک مرگا پانا ہوئے جڑا ہیک سکیم ٹک تیری ساری بوری کو چھوڑ دے کھا ہوئے سی مالک اشتر دا بسم اللہ مالک اشتر دا چھوٹا پتر ابراہیم او بھی نہ آلے اجازت ہوئے دل چاندہ جسان جو ابراہیم کتنا بڑا بہادر ہے معاویہ دے غلامے جدنائی یزید ابن ناصل میدان اچھ نکل آیا آنکھوں سے یعنی ہر ماں کو پتر دے گام اچھ نروا تیرے 18 ہیں میرے 18 ہیں میں چھوٹا پتر میدان بھیجے نا تو ہی چھوٹا پتر میدان بھیج ولا میں ودا بھیجے سا تو ہی ودا بھیجے ولا میں لگا سا میدان اچ انہوں تو لگا میں میدان اچ آنکھا قائم آگئے دے غلام علی فرمائے پہتر علی اپنے 90,000 اچ نگاہ ماری علی کا چھوٹا بچڑا آؤں اپنے علی آسین دے بکڑ کو جہدہ پیا تھا اے مالک سامنے آئے بسم اللہ مالک سامنے آئے مالک سامنے ہے ہاتھ جوڑے جس یا علی آن کو روکو علی فرمائے موہدہ ہو گئے ہاتھ بن کے آدھے تھے جیتر سمیں موہدہ انصاف نہیں ہویا علی فرمائے ہو کی میں ہاتھ جوڑ کے آدھے یا علی انصاف آ انہوں ہو گیا مالی ہے تا چھوٹا پتر تائن اتر علی تا چھوٹا پتر ہو گیا آدھے انہوں جا نو کر تا چھوٹا پتر تا انہوں ہی اپنے غلام تا چھوٹے پتر کو بنا دے مہدہ
السلام علی فرمایا بہتر دکھائیں میں دوں ابراہیم دا 7 سال دا سن ہے یا 9 سال دا سن ہے میرے مولا علی نے دکھائے بھی چاہ کے گھوڑے دی نیند وچ بلائے آئے میدان وچ ماویے دے غلام دے چھوٹے پتر کو جہنم پہنچائے دو جائے ان کو مارے یہ کے بعد نکلے 18 تو تلوار پھیریے ماویے دے غلام ہے میدان وچ ایک سکیت کے اندر جہنم دا کنارا دکھائے علی توڑ کے مدینے دی چلا ہے مٹھا جب کے فرمائے ابراہیم بچپن دے زمانے تائیں کی کی جنگ تیری لڑائی میں علی کو یہ پسند یاد رکھ بھرے میدان وچ علی دے تے انعام اج بچپن دے زمانے چ اونوی پنے نال لڑے پاتی فتح جوانی دے زمانے چ لاکھ نہیں کروڑ دے مقابلے چ وئی نہ پوئی ڈرے نا تے ریکارڈ تے میں علی دا ہتھ ہو سی کربلا دے میدان وچ حسین تو نہ مظلوم کوئی نہیں اے او مظلوم ہے جے کو ہر کہ مارے اے تکیہ مقابلہ ہوندا کہندا کوئی مقابلہ نہیں جے مقابلے کیتا نہ مک گئے اے پنڈڑ تے منگن دی جھا مری منگڑا ہے تو صحیح منگڑا ہے بسم اللہ حسین تو ودا مظلوم کوئی نہیں شاید اے او مظلوم ہے جن کو ہر کہہ مار ہے چپ کر گئے اے او مظلوم ہے جوانی ہوئی جن کو ہر کہہ مار ہے جدا قیامت تبھی ہو سی نا آواز قدرت آسی ہر مقتول اپنے اپنے قاتل دا دم لٹو بھائی سارے نہ پیسے بولا توحید دی آواز اسی حسین تو نہ پیا او چوین کر کے اسی بے نیاز اللہ ہر کہدا ہی کہ تھا انہاں نہ پڑے میں کہیں نہ کہدا تھا من نہ پڑے بسم اللہ جڑا تھا دے نو دا دم نہ میں سمجھو اپنی وہی اس مکل کھڑا میں دیا کی مجلس پڑھ گیا تے تھوڑی باقی ہوئی کربلا دے تتے تے تے لتا بیٹھے آ تے بیٹھے لوگ میں غریب آ میں تے گھارے لتا نے ایتھے نوں جمعی ہے ایتھے پلے ہیں حسین دا چھوٹا دے دادا کرا شادی ملک تو دے تو دادا کر کے جاؤ او کو خدا دا دیا دا مسائل سنا اے میرا منبر تے ہاتھ ہے ہی تو دیا دا مسائل ہے کوئی نہ جنا پاس نہ کرا ہوا تے بیٹھے لوگوں میں غریب آ ویسے تو سارا دی جنگی حسین دا ہے بولو سارا دی جنگی حسین دا ہے ذاتی جڑے حملے ساتن ترائے حملے کو مدے حملے کربلا بھی بھرتی تے یہ ہی طرف ساتھ کے ہی کوئنٹ کرنے بس بھئی وہ گئی میری بھئی بس پہلا حملہ کربلا دے غریب دا شاہی تس سے دل جنا جوان کا چاہے حسین زلجنا میدان ہی دوڑے تلوار چلی سارے میں جٹھن جی بارش تے قطرے ڈھاویں سمجھا ونی شام دی اتنی فوج بھجی جو کوفہ تے دیوار نال بگی شکیر رکابت تن دی تی زین چوٹھے حسین نقل ماری بھجتے کیوں پھڑ کے لڑو تو سک میں دے تھوڑے نقصان کیتے میرا اکبر دیا پوتر مار آوے بسم اللہ عباس دیا تیرا ہو جیسا مہمان تریجا حملہ کربلا دی دھرتی تے آخری حملہ ہے دکھائی میں جو بھئی تریجا حملہ کربلا دی دھرتی تے آخری حملہ ہے بسم اللہ تو سواب ہوئے تو بلا کلو سائد کو کہ سطر انا دیئے سے اور فرمینے جیڑا بڑا میدان ہے نا شبیق دے گھوڑے بھئی پہلا چکر سکن تک مکمل کی تے اور فرمینے جو جے چکر دے گھوڑا بجے میدان دے سٹر تک پہنچا شاہ جی اچانک شبیر دے کانٹے کا ہاتھ ہے حسین ہاتھ سو جاتا ہے چھٹا سا بھر گیا دے اممہ آئے شبیر دے اممہ آئے ہاں حسین اب آؤ کے لئے کیوں ہی ہے
شبير ماما آنگئی اوکھے ٹائے میں چاہے اما دسو کیوں آئے ہو شبير کئی اٹھے پہ تنگاہ کرنا اما دینا پیان دبائیاں دے قطار لگی ہوئے ماں دیئے یا گل دس سنائی ہیں تیری جنگ نہیں دیکھنا ہے تیری نماز دیکھنے نو میرا نماز ہی بچڑا سمجھا منی ماں دا حکم من کے کربلا دی کتی بھیٹ تلہ بیٹھے اے او دھرتی اشانی جائے دنیا کو عدب دس ہے عدب دیگاتری دی کے دی سونی سکر آکھی میں جب میں کہ ماں دا حکم من کے کربلا دی کتی بھیٹ تلہ بیٹھے نگاہ میری تقریبا کربلا دی زوار ہوئے جیڑے دیگے دعا کرن مولا ایک سال کربلا دی نگری دکھا رہے جیڑے ہیوے دوار دوائی دیوائے بھائی جتنے ہیوے دوائی دیوائے ملن سے آج کربلا دا مسافر جیتھا لتھا ہے اتھا کٹھا نہیں جیتھا کٹھا ہے اتھا دفن نہیں لتھا ہے بسم اللہ سے نئے ریال کمانے کے نارے تھے جیتھا مسجد آج بھی امام زمانہ بھی مسجد ہے کسڑا لے جہاں ہی کلو میٹھو تو گیا تھا سفر ہے میں نے توانے تے سوال بول کے دسو جڑا ایدہ زخمی ہاں جن زخم اج زخم ہیں اتنے زخم دے باوجود کیڑی مجبوری ہے حسین دی ایک کلو میٹر دا سفر کیوں کی تیس شاہ جی میں کو علم دی کسمینی واسے سفر کی تیس جو بھیڑی دا خائمہ ہائے سمائی تے سوچ ایک کربلا دے غریب دی میں دے دم چھیکڑی ان مطا آخری دفعہ جیتا بھیڑ کو مل کو نہ ہو بلا موقعی میری مجلس بسم اللہ موقعی مجلس بھئی بسم اللہ ایک میں کوشش کرو دا شاہ جی دکھر اپنی جویٹ تا نا علم باز جتنے حاضر ہی ویتا دا گریہ ہوئے ساری اندھی مقان ہوئے دل دکھے دا معافی مندنا مظلوم دے حرد دارتوں حق فضی کرنا بھئی سین دنا دے ماس کرائے دے دل دکھے تا دکھائی دے دو بھئی بسم اللہ جی غیرہ تالے آگے اللہ دے عرش کو ہلا ہلا آدھے اسرائیل میں کچھ نیار میں شمیرا سیدہ دے اللہ تیرے اتے لانت کرے میں کچھ نیار میں اکبر دوتا سباب شمیرا دے کو ونایا حسین آدھے میں تا کچھ نایا شبیر آدھے منت را دے دے نمال تا پیم ہو گئے میں کو نمال پڑھا لے شمیرا دے پر کنال حسین آدھے جیوے منت رہی بھئی منت را ٹوٹی میں چھوڑ تریجے دیبے دیوار میں شمیرا دے تن مال پڑھنی ہے میں ڈوٹی میں کو چھوڑا او سائے آدھے میری مربوری ہے میں نماز کی تیاری کرنی ہے شبیر آدھے میں کرنے تیم ہوں تیم ہوں تیم